تربتا ناشناسی سلاح بندی مردمانی تیرگواریا لیڈی کانسٹیبل شکیلہ بیران بیتر چشکے آئیے لوگ واجہ او آئیے چک اے ویلا ٹپی بیتنا تربتا ناشناسی سلاح بندی مردمانی تیرگواریا لیڈی کانسٹیبل شکیلہ بیران بیتر چشکے آئیے لوگ واجہ او آئیے چک اے ویلا ٹپی بیتنا ادھر کا مزید تفصیل دے گئے ماجد سمد۔ جی ماجد۔ جی تربت شہر دمگ آبسر علاقہ ریسرچ فارم کے مچھی صبح سرا ناشناسیں پرپٹ سوار بتگاں ایشان پیسرا چی یک جاگے اوشتاتگاں درچکانی ہوئی توکا او عمودہ ایشان پولیس کے کانسٹیبل لیڈی کانسٹیبل ایشے گاڑی لوگا چی درتکا روگا بتا آمید گسا ہوتی ڈیوٹیا کیا اما قصاص اشتنے میں ٹیمبا گوڑا ای سلاح بندی مردمان گاڑی سرا تیرگواری کتا گاڑی سرا تیرگواری کرنے کے سوابا چھے ایشہ جین دارا شش تیر لگتا ہو ایشہ جین ہمارے ساتھا بیران بوتا پدا کشا کیا یہ مرد سنیل ولد شپی کیا گاڑی چلائنے کا بوتا آئیارا دو تیر پادا لگتا زخمی بوتا پدا دیگه شی ابتاله گندوی که آبیاس ای گون بوتگون شرح هم پادا تیر لگتا ایم زخمی بوتا دیگه اشت مائی که ننوی امرا بوتا رکھتا پولیس را اطلاع رستا پولیس اما ساتا سر بوتا تو ای ردا اشانا زخمیانا و اشانا ٹیچنگ اسپیٹال سرکنک بوتا او دا چه اجدری کاروائی چه پاد گوڑا ٹپی ہم رضا دیکھ بوتگان تو آئیے میت رادیک بوتا یہ علاقہ یہ بنیادہ تربتا چه کے ساتھ 20 کلومیٹر دور شہرک کے جامنندہ انو دیرنگ کے تربتا دما گدا آبسر نشتگاں او پدایشنی کالو کسارت عمود بوتا او کالو کسارت ساتا ایس پی کیپٹن زید محسن اور یہ دیکھے پولیس افسران موجود بوتگاں ہو عمودہ قبرستان اشارہ پولیس شاکو چوبن چیمبا اشارہ سلامی داتا تو سلامی چپا دعا کنک بوتا ایشے وستا تو پولیس ود کے ایس پی آر ہم جس کو تکا کیا آوشکائیں کہ چونکہ اس وقت طرح ڈیوٹی راوگا بوتا امکروچی وڑا کہ ناشناسی مردم بوتگاں تیرگواری کوتا یہ ردا پولیس پٹپول کنگائیں کہ سواب چین کوشے تنی ودی زانک بوگانے تو آوشکاں کہ میں پولیس اوروشا چک شہید بوتا تو وتی ایک شہید بوتا اور یہ دیکھے ٹپی بوتگاں اور یہ ملزم کا زود دستگیر کنک بنتے ہیں پولیس مختلف علاقان چاپا جنگائیں مختلف چیک پوسٹ آؤدا فرمان دے بوتا کہ ایوڑے مشکوکیاں چکے مردم کے استا چارک بنتی ہو یہ ردا گیشی پٹو پول بیتے ہیں کہ آپ میڈیا را حال دیکھ دیتے ہیں جی باز محنت وار